ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك قېرىنداشلار، فېيسبۇكتىكى دوستلار، ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى كۈنى مۇبارەك بولسۇن. ئىنشائاللا، بۈگۈن پەيشەنبە بولۇپ كەتتىما؟ پەيشەنبە. ئىنشائاللا، بۇنىڭدىكى كۈنلىرىڭلارمۇ ناھايىتى خۇشال-خۇرام ئۆتسۇن. ھەر قانداق بىر بىزنى تىز پۈكتۈرىمەن، بويۇن ئەگدۈرىمەن، مەيلى تېررورلۇق ۋاسىتىلىرى بىلەن، مەيلى پىتنە-پاساتلار بىلەن ياكى قورقۇتۇش ۋاسىتىلىرى بىلەن بىزلەرنى بويۇن ئەگدۈرىمەن، ئۆزەمگە قۇل قىلىمەن دېگەنلەرگە ئىنشائاللا ھەرگىزمۇ قۇل بولمايمىز. ئۇنىڭ ئۈچۈن روھىي ساغلاملىققا بەك ئەھمىيەت بېرىشىمىز لازىم. تېنىمىزنىڭ ساغلاملىقىمۇ، بۇمۇ ئامانەت. روھىمىزنىڭ ساغلاملىقىغىمۇ بەك ئەھمىيەت بېرىشىمىز لازىم. شۇڭا روھىمىزنىڭ ساغلاملىقىنى كاپالەتكە ئىگە قىلىدىغان، ئوزۇق بىلەن تەمىنلەيدىغان مەنبە ياراتقۇچىنىڭكى بىزگە بەرگەن قۇرئانى كەرىم ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى توغرا سۈننەتلىرى، ئۆرنەكلىرىگە قارىتا ھەرىكەت قىلىش مەسىلىسى. شۇڭلاشقا بۈگۈن يەنە بۇرۇنقى دەرسىمىزنىڭ داۋامىنى، يەنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابتىن سىلەرگە نۇزۇل تەرتىپى، يەنى سۈرىلەرنىڭكى نازىل بولۇش تەرتىپى بويىچە بۇ دەرسنى بىرلىكتە ئۆگىنىپ كەلدۇق، بۇ كىتابنى دەرس قىلىپ. 75-دەرس سۈرە لوقمان، نۇزۇل تەرتىپى بويىچە. ئەگەر قولۇڭلاردا بۇ كىتاب بولسا، مۇشۇ كىتابنى ئاچساڭلار، 75-بەت، 75-تېما، سۈرە لوقمان سۈرىسى 404-بەت ئىكەن. بۇ كىتابنى بىزنىڭ باتۇر قاراخانلىق قېرىندىشىم تەرجىمە قىلدى. ئەسلى بۇ تۈركچە كىتاب. مۇستافا ئىسلام ئوغلى خوجىنىڭكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب. سىرتىغا قارىساڭلار، كىچىكلا بىلەلەيسىلەر. بىر يەردە ئالماقچى بولساڭلار. تۈركچىسىنى ئېلىپ، تۈركچىسىنى تېخىمۇ مەن ھۇزۇرلىنىتتىم، تېخىمۇ ئوبدان چۈشىنەتتىم دەيدىغانلار تۈركچىسى ئېلىپ ئوقۇڭلار. ئەگەر ئۇيغۇرچىسى بولسا، مۇشۇنى ئوقۇساق بوپتۇ دېسەڭلار، مەن ھازىر مەن يېزىپ قويىمەن، ئۇيغۇرچىنى نەدىن چۈشۈرۈۋالىسىلەر، شۇ يەردىن چۈشۈرۈپ كۆرسەڭلار بولىدۇ. ئەگەر مېنىڭ كىتابنى ئوقۇيالمايدىكەنمەن، مەن ئاشۇ ئاڭلىسام بوپتۇ دېسەڭلار، مېنى مەن ھازىر ئاڭلايدىغانغىمۇ شارائىت يارىتىپ بېرىۋاتىمەن، ئىنشائاللا. ئۆزۈڭلار ماشىناڭلاردا ياكى بولمىسا قانداقلا قاتناش ۋاسىتىلىرىغا چىقساڭلار، قۇلىقىڭلارغا ياكى بولمىسا نېمە، ھېلىقى ياڭراتقۇلىرىڭلاردا ئاڭلاپ قىلساڭلار، ئىنشائاللا پايدىسى بار دەپ، بۇ مەقسەتتە بۇ دەرسنى، يەنى فېيسبۇك قۇرئان ھالقىسى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى سىن دەرسى دەپ قويدۇق ئەمدى. بۇ كىتابمۇ تۈگەش ئالدىدا، 75-نى قىلساق. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ What is Islam دەپ مەن قېرىنداشلارغا ئېۋەتىپ بەردىم بۇ كىتابنى. What is Islam؟ ئىسلام نېمە؟ يەنى قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ بۇ يەردە Have you ever asked this question to the Quran? ئاندىن كېيىن What is Islam? Written by مۇستافا ئىسلام ئوغلى. مۇشۇ كىتابنى بىز خەنزۇچە تەرجىمە قىلدۇق. ئەگەر خەنزۇچە ئوقۇيتتۇق بىز، ئۇيغۇرچە بىلمەيمىز ياكى بولمىسا خەنزۇچىنى ئۇيغۇرچىدىن ياخشىراق ئۇقاتتۇق دەيدىغان بالىلار، قېرىنداشلار بۇ كىتابنى سېتىۋالساڭلار بولىدۇ، بىز بىلەن ئالاقىلىشىپ. بۇنىڭ رۇسچىسى بىر قېرىندىشىمىز تەرىپىدىن تەرجىمە قىلىنىۋاتىدۇ. ئورتا ئاسىيادىكى قېرىنداشلار رۇسچىدىن پايدىلانساڭلار بولىدۇ. ئامېرىكىدىكى قېرىنداشلار يا دۇنيانىڭ باشقا يېرىدىكى قېرىنداشلار ئىنگلىزچىسىدىن پايدىلانساڭلار بولىدۇ. ئۇ كىتابنىڭ ئەسلى تۈركچە، ئىسلام نەدىر دېگەن كىتاب. ئۇ يېنىمدا يوقكەن. بىر خوش خەۋىرىم بار. مۇشۇ كىتابنىڭ ئۇيغۇرچىسى تەرجىمە قىلىنغىلى 2 يىلدىن ئاشتى. مەن مۇشۇ كىتابنى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى تۈگىگەندىن كېيىن، مۇشۇ كىتابنىڭكى ئۇيغۇرچىسىنى، ئىنشائاللا، مۇشۇنىڭغا ئوخشاش سىن دەرس قىلىپ مېڭىشنى ئويلاۋاتىمەن. بەلكىم بۇ 200 دانە سوئال بار ئۇنىڭدا، 200 سوئالغا قارىتا جاۋاب. ئۇ بىر بەت، بىر بەتتىن ئاشۇنداق مېڭىقلىق. شۇڭلاشقا بەلكىم ئۇنىڭدا بىر قانچە سوئاللار تۈركۈمىنى بىرلەشتۈرۈپ، قىلىشىمىز مۇمكىن. ياكى بولمىسا ئايرىم، ئايرىم، ئايرىم 200 سوئالنى ئايرىم، ئايرىم سىن دەرس قىلىپ، بەلكى 5 مىنۇتلۇق ياكى مۇنداق بىر نەرسە بولۇشى مۇمكىن. ئاشۇنداق مېڭىشىمىزمۇ مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇ خوش خەۋىرىمىز. بۇنىڭدىن كېيىن نېمە ئاڭلايمىز، نېمە تىڭشايمىز، نېمە پىلانىڭلار بار دېسەڭلار، 2017-يىللىق پىلاندا قۇرئان سۈرىنىڭ كىملىكىدىن كېيىن قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ خەنزۇچىسى 古兰经是教下什么是伊斯兰 دېگەن كىتاب. بۇنىڭدىن باشلايمىز. خوش خەۋەر بولۇپ قالسۇن دېدىم. ئۇنداق بولسا دەرسىمىزگە كىرىپ كېتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. 75-دەرس، 75. 75. لوقمان. لوقمان. ھە، ئەجەب بىر يېزىلدى بۇ، قېرىنداشلار. چىرايلىقراق يېزىلى ئەمدى بۇنىڭ ئۈچۈن. 75. لوقمان. مۇشۇنچىلىك يېزالايدىكەنمىز. قولۇڭدا كىتاب بارلار ياكى يەتتە تىللىق قۇرئانى كەرىم، ئەپ قۇرئان بارلار، ئۇنىڭدىن پايدىلانساڭلار بولىدۇ. بولماي قالسا، قېرىنداشلار، فېيسبۇكتىن تور كىتاب، دەپ ئىزدىسەڭلار، فېيسبۇكتا تور كىتاب دەپ، ئالدىڭلارغا مۇشۇ كىتابنىڭكى يەتتە تىللىق قۇرئانى كەرىم ئېپىنىڭ ئىچىدە بار بۇ كىتاب. ئۇندىن باشقىما يەنە ئايرىم ئەپ، ئاندرويد تېلېفون ئۈچۈن ئەپ كىتاب بار. ئۇندىن باشقا تور كىتابمۇ بار شۇ يەردە. قۇرئان سۈرىنىڭ كىملىكى دەپ بىر قانچە نۇسخىنى چىقىرىپ قويدۇم، شۇ يەردىن چۈشۈرۈۋېلىڭلار. ئانداق بولسا، قەدىرلىك قېرىنداشلار، بىز ھازىر 404-بەتنى ئېچىپ، كىتابنى بىرگە ئوقۇپ ماڭىمىز. ئەمدى بۇ دەرس، ئەمدى مەن بۇ كىتابنى مەن يازمىغان، ئەمما بۇ كىتابنىڭ ئېسىل كىتاب ئىكەنلىكىنى بىلىمەن. مەن بىر قانچە قېتىم ئۆتكەزدىم. يەنى ئۈچ رامىزان، ئىككى رامىزان بولدى. شۇنىڭ بىلەن سىلەرگە تەقدىم قىلىشنى بۇرۇنلا ئويلىغان، ئاۋازغىمۇ ئالغان ھەتتا MP3 شەكلىدە. ئۇنى بىز كومپيۇتېرغا يەنە ئالالمىدۇق. ئۇ ئاۋاز ئالغۇچ تازا ياخشى ئىشلىمىدى بەك. شۇڭلاشقا كېيىن باشقا ئۇسۇللار بىلەن قىلىپ باقتىم، توختاپ قالدىم. ماۋۇ جانلىق دەرس، ماۋۇ باشقىچە بىر ئادەمنى ئۆزىگە تارتىدىغان ھەم بىۋاسىتە توردا مېنىڭ ھازىر يەنە مەخسۇم قېرىندىشىمىز باركەن، مات ئەنۋەر قېرىندىشىمىز باركەن، مەۋلان ياسىن، خەدىچە زۇنۇن قېرىندىشىمىز چىقىپتۇ. ھەم كۆرۈپ تۇرىدىغان ئىنتېراكتىپ دەپ قويدۇم، ئۆزئارا ئالاقە قىلىشىپ، بىر-بىرىمىز بىلەن پىكىر قاتناشتۇرۇپ دېگەندەك، شۇ مانداق ماڭغىلى بولىدىغان بىر دەرس ئىكەن. شۇڭا ئەمدى بىر ۋاسىتە ئىكەن-دە، شۇڭا مۇشۇنىڭدىن پايدىلىنىپ مەن مۇشۇ كىتابتىن سىلەر بىلەن ئوقۇۋاتىمەن. بەزى يەرگە كەلگەن چاغدا ئۆزۈمنىڭكى ھاياتىدىكى بەزى نەرسىلەرگە باغلاپ، چۈشەندۈرۈپ مېڭىشقا تىرىشىۋاتىمەن. مەن سىلەرگە ئوخشاشلا ئوقۇغۇچى. بىز ھەر زامان قۇرئاننىڭكى ئوقۇغۇچىسى، تەلەبىسى ھالىندە ھاياتىمىزنى داۋام قىلىمىز، ئىنشائاللا. لوقمان سۈرىسى، قېرىنداشلار. لوقمان دېگەن چاغدا بىزنىڭ ئېسىمىزگە لوقمان ھەكىم كېلىدۇ. يەنى بىزنىڭ ئۇيغۇرلاردىن ھەتتا بۇنى ماركا قىلىپ قوللانغانلار بولۇشى مۇمكىن. لېكىن كۆپىنچە تۈركىيەدىمۇ مۇشۇ لوقمان ھەكىمنىڭ، يەنى ھېكىملىك، بۇ يەردە ھەكىم دېگەن چاغدا دىش ھېكىمى دەپ قويىدۇ. ئۇندىن باشقا مىللىي تېبابەت بىلەن ئالتېرناتىپ تىپ دەپ قويىدۇ. شۇغۇللىنىدىغان ياكى بولمىسا دورىگەرلىك، يەنى دورىگەرلىك دېسەك باشقا زامانىۋى غەرب دورىسىغا كېتىدۇ-دە، 80 خالتا، يەنى ئىشىنى قىلىۋاتقان، ئاشۇ دورا ياساپ سېتىۋاتقان، بەزىدە تومۇر تۇتۇپ دېگەندەكچۇ، بەزىدە دورىلارنى ماركا قىلىپ پۇل تېپىۋاتقان، ياخشى خىزمەت قىلىۋاتقان، تۈركلەرنىڭكى ئالقىشىغا ئېرىشىۋاتقان قېرىنداشلىرىمىزمۇ بار. ئەمدى بىز شۇ لوقمان ھەكىمنىڭكى يەنە كىتابلىرىمۇ بار، باشقا كىتابلىرى بارمۇ؟ كىم يازغانتى؟ فىتتىبقان، ئىبن سىنانىڭكى. ئۇ ئىبن سىناكەن، توغرا. لوقمان ھەكىم ئىشقىلىپ بىزنىڭكى مەيلى قۇرئاندا بولسۇن، مەيلى رىۋايەتلەردە بولسۇن، خەلق ئىچىدە بولسۇن، داڭلىق بىر شەخس. مۇشۇ داڭلىق شەخسنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمگە ئاپتۇ. سۈرە لوقمان دېگەن بىر سۈرىنىڭ ئىچىدە بۇ ھېكايە، يەنى بۇ ۋەقەلىك، بۇ قىسسە بار. دېمەككى، ئاللا بىزگە مۇشۇ سۈرە لوقمانغا نېمە ئۈچۈن بۇ لوقمان ئىسمىنى بەردى؟ ئۇنىڭدىن كېيىن بىز قانداقسىگە، بۇنىڭدىن قانداق ساۋاقلارنى ئالىمىز دېگەن نۇقتىدا بىز بىرلىكتە بۇنىڭغا بىر قاراپ چىقايلى، قېرىنداشلار. سۈرە لوقمان، لوقمان سۈرىسى، سۈرىگە بۇ ئىسىم بۇ ھەكىمنىڭ ئوغلىغا، يەنى ھەممىمىزگە بەرگەن نەسىھىتى يەر ئالغان ئايەتلەر 12دىن 19-ئايەتكە ئاساسەن بېرىلگەن دەپتۇ. ھەي، بۇ يەرگە كەلگەن چاغدا بىر نەرسە ئېسىمگە كەپ قالدى. يۈسۈپ ئېستىس دەپ بىر دەۋەتچى بار، ئالىم ئادەم. گايد ئاس، گايد، يەنى گايد ئاس، گايد US، يەنى دەپ بىر تېلېۋىزور قانىلىمۇ بار بۇ ئادەمنىڭكى. ئۇندىن باشقا سۆزلىگەن تەبلىغلىرى بار ئىنگلىزچە، ئۆزۈڭلار ئاڭلاپ باقساڭلار بولىدۇ. بىر نېمىسىدە مەن بىرسىنىڭكى، يەنى غەربتە ياشاۋاتقان بىرسىنىڭكى بالىسىغا نەسىھەت قىلىش ئۈچۈن بىر مەسلىھەت سورىغان چاغدا، سەن سۈرە لوقماننىڭكى 18-ئايىتىنى ئوقۇ ياكى بولمىسا سۈرە لوقماننىڭكى مۇشۇ ھازىر دېگەن 12-ئايەتتىن 19-ئايەتكە ئارىلىقنى ئوقۇ، شەدە نەسىھەتلەر بار دەپ كۆرسەتكەنلىكىنى. كېيىن ئۇ ئادەمنىڭ ئۇنى ئوقۇماي ياكى بولمىسا كېيىن بىراز زىيان تارتقانلىقى توغرۇلۇق شۇنداقراق بىر نەرسە ئېسىمدە قاپتۇ. لېكىن ئاشۇ سۈرە، ئاشۇ لوقمان سۈرىسىنىڭكى ئاشۇ ئايەتلىرىنى ئوقۇساڭ دېگەن مەسلىھەتنى بەرگەن ئىكەن. بۇ زات قۇرئاندا پەقەت مۇشۇ سۈرىدىلا تىلغا ئېلىنغان بولۇپ، قۇرئاندا بۇنىڭدىن باشقا سۈرىلەردە لوقمان ئىسمى ئۇچرىتىلمايدۇ. بۇ زات، يەنى سۈرە مەككىدە نازىل بولغان. ئىبن ئابباستىن كەلگەن بىر رىۋايەتمۇ بۇنى تەستىقلايدۇ. كىشىنىڭ دىققىتىنى تارتىدىغان نۇقتا شۇكى، بۇ سۈرىدە مەككىدىكى زوراۋانلىققا مۇناسىۋەتلىك ئوچۇق ياكى يېپىق ھالدا ھېچقانداق بىر ئىما ئۇچرىمايدۇ. قەدىمكى بىلىملىك زات بىلەن مۇناسىۋەتلىك بۇ بۆلەكتە لوقماننىڭ نەسىھەتلىرى ئارقىلىق مۇھەممەدىي دەۋەتكە كەلگەنلەرنىڭ ئۆز ئاتا-ئانىلىرىغا قانداق مۇئامىلە قىلىش ئۇسلۇبى، 14- ۋە 15-ئايەتتە، ئاتا-ئانا ۋە پەرزەنت مۇناسىۋىتىنىڭ ئاخىرەت تەرىپى تېما قىلىنغان 14، 15 ۋە 33-ئايەتلىرىدە بۇ مەلۇماتلار بار. يەنى بۇ مەلۇماتلار بۇ سۈرىنىڭ مەككىدە نازىل بولغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ سۈرىنىڭ ئاتا-ئانىغا شەرتسىز ياخشى مۇئامىلە قىلىشقا بۇيرۇغان ئىسرا 23، 24-ئايەتلىرىدىن كېيىن نازىل بولغانلىق ئېھتىمالى ناھايىتىمۇ كۈچلۈك. كېيىنكى مەزگىلدە نازىل بولغان ئەنكەبۇت 8-ئايىتىدىمۇ ئوخشاش ئۇسلۇب بىلەن بۇ مەسىلە ئۈستىدە توختالغان. چۈنكى ئەقىدە جەھەتتىن ئوخشاشماسلىق سەۋەبىدىن ئىككى نەسىل ئارىسىدا پەيدا بولغان سۈركىلىش بۇ مەزگىلدە ئىجتىمائىي مەسىلە سۈپىتىدە ئوتتۇرىغا چىققان ئىدى. بۇنىڭغا ئوخشاش ئەھۋاللار بىزدە چىققانمۇ، چىقمىغانمۇ دېگەن چاغدا، مەن ئاددىيسى ئۆزۈم 96-يىلى 3-ئاينىڭ 3تىن ئېتىبارەن، يەنى بىر رامىزان روزىسىنى تولۇق تۇتقاندىن كېيىنلا، مەن رامىزاننى تۇتۇپتىمەن تولۇق، ئەمدى تولۇق بىر مۇسۇلمان بولاي دەپ، شۇنىڭ بىلەن بەش نامازنى شۇ چاغدىن باشلاپ كېلىۋاتقان. ئۇ ئارىدا بىز ئۇ رامىزاننى تۇتقۇچى بولغان ئارىلىقتىمۇ كاللىمىزدىكى تۈگۈنلەرنى يېشىدىغان تەبلىغلارنى، ئۇندىن كېيىن ئەڭ مۇھىمىسى كىتابلارنى ئوقۇدۇق، ئىزدەندۇق. ئۇنى ئوقۇپ ئىزدەنگەندىن كېيىن، بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن نېمىشقا باشقا ئادەملەر مۇسۇلمان بولمايدۇ، بىزلەم بۇ جەننەتكە كىرىمىز، باشقىلارمۇ كىرسە بولىدۇ دەپ بەكلام ھېسسىياتلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ھەتتا ئاتا-ئانىمىزغىمۇ بىر خىل مۇئامىلە قىلىدىغان، بۇلار ئىسلامنى بىلمەيدۇ، بۇلار بىزگە ئۆگەتمىگەن ياكى ئاندا-ماندا دەپ، چوڭ گەپ قىلىدىغان، ھەتتا ئۇنىڭ ئەتكەن تامىقىنىمۇ سەن بەش ۋاق ناماز ئوقۇمىساڭ، سېنىڭ تامىقىڭ ماڭا ھارام دەيدىغان مۇشۇنداق ئەخمىقانە گەپلەرمۇ قىلىنىپ ئۆتكەن. ئاللا ساقلىسۇن، بۇنداق ئىش كۆپ. ئاندىسى بۇ ئۆيدە بولغان بىر ئەھۋالدا ئەمدى. جەمئىيەتتە قانداق ئەھۋال بولدى دېگەن چاغدا، جامىلەردە، مەسىلەن، مەسچىتلەردە بېشىمىزغا دوپپا كىيمەي ناماز ئوقۇساق، بېشىڭغا دوپپىنى كىي دەپ چۈمكەپ قويغان چوڭلار. ئۇنىڭدىن كېيىن ئامىن دەپ ۋارقىرىساق، يەنى بىزنىڭكى ئاۋازىمىز پەرىشتىلەرنىڭ ئامىن دېگەن ئاۋازى بىلەن بىرلەشسە، دۇئالىرىمىز قوبۇل بولارمىش ئەمدى. دۇئانىڭ قوبۇل بولۇش مەقسەت نېمە ئەمدى؟ ئۇ بۇ ياقتا قېلىپ قېلىپ، ئامىن دەپ ۋارقىرىساقلام، چوڭلار قاتتىق ئاشۇ، ھەتتا نامىزىنى بۇزۇپ تىللىغان ئەھۋاللىرىمۇ بار ئەمدى. ھەتتا نامازدىن كېيىن ئاشۇ ساقلاپ تۇرۇپ ياكى بولمىسا مەسچىتنىڭ سىرتىغا ئېتىۋەتكەن ياكى بولمىسا ساقچىغا تۇتۇپ بەرگەن ئەھۋاللارمۇ بار. بۇ ئەمدى 98-يىلغىچە بولغان ئەھۋاللار. ئۇنىڭدىن كېيىن داۋاملاشقان، بۇ چاغدا ۋاھابىي دەپ بىزگە بەك نېمە قىلاتتى. ۋەتىنىمىزدىكى ئەھۋال شۇنداقتى. يەنى ئارىلىقتا ھېلىقى نېمە، بىرسى ئامىننى ئۈنلۈك دەيمىز، يەنە بىرسى دەيدۇ، ئامىننى ئۈنلۈك دېمىسەڭمۇ، ئاللا ئايەتنى كۆرسىتىدۇ-دە، ئاللا دىللەرنى بىلىپ تۇرغۇچتۇرسا، نېمە قىلىسەن بۇ ۋاھابىيدەك ۋارقىراپ دەيدۇ. يەنە بىرسى دەيدۇ، بىز ئاشۇ بىر ھەدىسنى، بىر سۈننەتنى ئىھيا قىلساق، 72 شېھىتنىڭ ساۋابىغا ئېرىشىمىز دەپ، شۇنى ئامىننى جەھرى دېيىشىمىز كېرەك دەپ، ئۇنىڭدا چىڭ تۇرىدۇ. ئەمما بىر يەرلەرگە كەلگەن چاغدا بۇلار بىر-بىرى بىلەن ئانداق تاقارىشقىنى كۆرمەيمىز، ناھايىتى چىرايلىق ئۆتىدۇ. ئەمما ئۇنىڭغا ئەگەشكەن، شۇ مەسچىتكە، جامىلەرگە بارغان قېرىنداشلار بىلەن چوڭلارنىڭ، ياشلارنىڭ، ياشانغانلارنىڭ ئوتتۇرىسىدا جېنېرېيشن گەپ دەيدۇ. ھېلىقى ئارىلىق ئېچىلغاندا، شۇڭلاشقا جېنېراتسىيون ئاچچىقىمۇ دەيدۇ بۇ يەردە. شۇڭلاشقا بۇنداق مەسىلىلەر ئامال بار، قانداق مۇئامىلە قىلىنىش توغرۇلۇق ھەمدە ئاللا سۇبھانەھۇ تائالا قۇرئان كەرىمدىكى بۇ لوقمان سۈرىسىدە بۇنى ئېيتىپتۇ. ئاشۇ يۇقىرىدا دېيىلگەن يەرلەرنى، ئايەتلەرنى ئوقۇساق، ئىنشاللا، قانداق بالىغا قانداق تەربىيە قىلىمىز، دەپتۇ بۇنى. ئاتا-ئانىلارنى قانداق مۇئامىلە قىلىش ئۇسلۇبى 14، 15-ئايەتتە، ئاتا-ئانا ۋە پەرزەنت مۇناسىۋىتىنىڭ ئاخىرەت تەرىپى تېما قىلىنغان 14، 15، 33-ئايەتلەر بار دەيدۇ. بۇ سۈرىنىڭ ئاتا-ئانىغا شەرتسىز ياخشى مۇئامىلە قىلىشقا بۇيرۇغان ئىسرا 23، 24-ئايەتلىرىدىن كېيىن نازىل بولغانلىق ئېھتىمالى ناھايىتىمۇ كۈچلۈك دەپتۇ. كېيىنكى مەزگىلدە مانا نازىل بولغان ئەنكەبۇت 8-ئايىتىدىمۇ ئوخشاش ئۇسلۇب بىلەن بۇ مەسىلە ئۈستىدە توختالغان. چۈنكى ئەقىدە جەھەتتىن ئوخشىماسلىق سەۋەبىدىن ئىككى نەسىل ئارىسىدا پەيدا بولغان سۈركىلىش بۇ مەزگىلدە ئىجتىمائىي مەسىلە سۈپىتىدە ئوتتۇرىغا چىققان ئىدى. ھەم ئاتا-ئانىمىزنىڭ ياكى بۇرۇنقىلارنىڭ ئىمانىنى بىر پۇڭغا تەڭ قىلىپ، ئۆزىمىزنىڭكىنى جىق پۇڭغا، جىق پۇلغا ساتساق، ئەمدى شۇ بەك چوڭ بىلىۋەتسەك، ئۇ چاغدا كۆز ئالدىمىزدا بىر بىمەنە، بىر ئەخلەت چۆبىسى ياكى بولمىسا كېرەكسىز بىر ئىنسانلار دېگەن نەرسە پەيدا بولىدۇ. ئۇ چاغدا ئارىمىزغا زىددىيەت چۈشىدۇ. بۇ بىزدىكى تەكەببۇرلۇقنىڭكى نەقەدەر ئازغۇنلۇق يەرگە ئاپارغانلىقىنىڭ بىر ئىپادىسى ھېسابلىنىدۇ ئەمدى. بەزى ئايەتلەرنىڭ مەدىنىدە نازىل بولغانلىقى ھەققىدىكى رىۋايەتلەر ساغلام بىر دەلىلگە تايانمىغانلىقى ئۈچۈن نەزەردىن ساقىت قىلىشقا بولىدۇ. بۇ خىل رىۋايەتلەر سېلىنىشى كېرەك بولغان بەش ئۆلچەم ئەنئام سۈرىسىدە بايان قىلىنغان ئىدى دەيدۇ. سۈرە دەسلەپكى تەرتىپلەرنىڭ ھەممىسىدە ساففات، سەبە سۈرىسىنىڭ ئارىسىغا تىزىلغان. سەبە سۈرىسىنىڭ ئالدىغا تىزىلىشى مەزكۇر سۈرىنىڭ رىسالەتنىڭ 11-يىلىدا نازىل بولغانلىقىنى كۆرسىتىدۇ دەيدۇ. سۈرە مۇقەتتەئە ھەرپلىرى بىلەن باشلانغان باشقا سۈرىلەرگە ئوخشاش ۋەھىي شىپى كەلتۈرۈلگەن ھالدا باشلانغان. بۇ ھېكمەتلىك كىتابنىڭ ئايەتلىرىدۇر. بۇ ئايەتتە قۇرئاننىڭ سۈپىتى ئورنىدا ئىشلىتىلگەن ھەكىم كەلىمىسى شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئاللاھنىڭ سۈپىتى بولۇپ، بىر قانچە ئايەتتە تىلغا ئېلىنغان. ھەكىم كەلىمىسى بىر ئىسمى فائىل، ئىگە شەكلى بولۇپ، مۇبالىغىنى ئىپادىلەيدۇ. يەنى ئىگە بولغاندا ئەڭ يۇقىرى دەرىجىنى ۋە ئۈستۈنلۈكنى بىلدۈرىدۇ. مانا بۇ قۇرئاننىڭ جانلىق بىر خىتاب ئىكەنلىكىنىڭ ئەڭ روشەن قۇرئانىي دەلىلى. قۇرئاندا قۇرئان ئۈچۈن ئىشلىتىلگەن مۇبالىغە بىلەن ئىگە بولۇپ كەلگەن ئىسىم سۈپەت، ئىسىم سۈپەت ھەكىم بىلەن چەكلىنىپ قالمايدۇ. بۇنىڭدىن باشقا، قۇرئان ئۈچۈن مەجىد، كەرىم ۋە ئەزىز قاتارلىق ئۈچ سۈپەتمۇ ئىشلىتىلگەن. يەنى، بۇلارنىڭ ھەممىسى مۇبالىغە بىلەن ئىسمى فائىل شەكلىدە كەلگەن. قۇرئاندا، قۇرئان ئۈچۈن مۇبالىغە بىلەن ئىگە شەكلىدە كەلگەن تۆت خىل سۈپەتنىڭ ئىشلىتىلىشى ئارقىلىق، بۇ كىتاب مۇخاتابىنى تىرىلدۈرۈشنى مەقسەت قىلىدۇ. قۇرئاننى كىتابىغا ماسلاشتۇرۇش ئۈچۈن ئوقۇيدىغانلار بار بولسا، ئەقلى ھوشىنى تېپىۋالسۇن. قۇرئاننى كىتابىغا ماسلاشتۇرۇشنىڭ ئورنىغا ئۆزى قۇرئانغا ئەگەشسۇن دېمەكچى. ئۇنداقلار بەك جىق، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزىنى بەرپا قىلغۇچى، تىرىلدۈرگۈچى سۈپىتىدە، يەنى ئىنشا قىلغۇچى سۈپىتىدە تونۇشتۇرغان قۇرئان بۇ مەقسەتنى تۆت باسقۇچقا توشتا ۋۇجۇدقا چىقىرىدۇ. بىرىنچى، ئاتالغۇ ئۇقۇملار بىلەن چۈشەنچىنى شەكىللەندۈرىدۇ، بەرپا قىلىدۇ. ئىككىنچى، تەۋسىيەلەر بىلەن قۇرئانىي ئەقىلنى شەكىللەندۈرىدۇ. ئۈچىنچى، ئۆرنەكلەر بىلەن شەخسىيەت، كىشىلىكنى شەكىللەندۈرىدۇ. تۆتىنچى، بىر پۈتۈن گەۋدىسى بىلەن ھاياتنىڭ ھەر ساھەسىنى شەكىللەندۈرىدۇ. ئوبدان تىڭشايلى، قەدىرلىك قېرىنداشلار، ما يەردە بەك مۇھىم بىر گەپ چىقتى. يەنى ئۆزىنى بەرپا قىلغۇچى، ئۆزىنى تىرىلدۈرمەكچى، ئىنشا قىلماقچى، يېڭىدىن بىر ئادەم بولماقچى بولغان ئىنسان ئۈچۈن قۇرئان مانداق تۆت خىل نەرسىنى ئارقىلىق بىزنى رەسمىي ئادەم قىلىپ چىقىدىكەن. بۇنىڭ بىرىنچىسى، ئاتالغۇ ئۇقۇملار بىلەن چۈشەنچىنى شەكىللەندۈرىدۇ، بەرپا قىلىدۇ قاۋراملار بىلەن. ئىككىنچىسى، تەۋسىيەلەر بىلەن قۇرئانىي ئەقىلنى شەكىللەندۈرىدۇ. ئانى قىلىڭ، مانى قىلىڭ، مانى قىلماڭ دەپ. ئۈچىنچى، ئۆرنەكلەر بىلەن شەخسىيەت، كىشىلىكنى شەكىللەندۈرىدۇ. يەنى ئۆرنەكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇندىن باشقا، مەسىلەن، باشقا پەيغەمبەرلەر، مەسىلەن، لوقمان ھەكىمگە ئوخشاش كىشىلەر. تۆتىنچىسى، بىر پۈتۈن گەۋدىسى بىلەن ھاياتنىڭ ھەر ساھەسىنى شەكىللەندۈرىدۇ. بىر پۈتۈن گەۋدە قۇرئانى كەرىم، بىر پۈتۈن گەۋدىسى بىلەن ھاياتنىڭ ھەر ساھەسىنى شەكىللەندۈرىدۇ. مەسىلەن، بەدىنىڭلارغا قارىمامسىلەر دېيىش ئارقىلىق دوختۇر، دوكتور بولۇپ كېتىمىز. شۇنداقمۇ يا؟ ئاسمانغا قارىمامسىلەر، ئۇ قاراش ئۈچۈن ئوقۇش ئارقىلىق بىز نېمە بولۇپ كېتىمىز؟ ئاسترونومىيە ئالىمى بولىمىز دېگەنگە ئوخشاش ئۈچۈن. سۈرە، يەنى ئۇنىڭ بىلەنلا ئەمەس، تۇرمۇشىمىز، ئەخلاقىمىز، ئىجتىمائىي مۇناسىۋەت، ھەممە نەرسىگە مۇناسىۋەتلىك. سۈرە دەسلەپكى بۆلەكتە كائىنات ۋە ئىنسانغا مۇناسىۋەتلىك ئايەتلەر بىلەن مۇخاتابىنىڭ دىققىتىنى ئۆزىگە جەلپ قىلىدۇ. 3-ئايەتتىن 11-ئايەتكىچە. بۇلاردىن كېيىن مەخلۇققا قاراپ خالىقنى كۆرەلمىگەن، ئەسەرگە قاراپ ئۇستىسىنى ئۇنتۇپ قالغان، ھادىسىنى كۆرۈپ ۋۇجۇدقا چىقارغۇچىنى كۆرەلمىگەن پاراسەتسىزلەردىن مۇنداق سوئال سورايدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. هذا خلق الله فأروني ماذا خلق الذين من دونه بل الظالمون في ضلال مبين. صدق الله العظيم. مانا بۇلار ئاللاھنىڭ ياراتقان مەخلۇقاتلىرىدۇر. ماڭا كۆرسىتىپ بېرىڭلاركى، ئاللاھتىن باشقا مەبۇدلىرىڭلار زادى نېمىلەرنى ياراتتى؟ ياق، زالىملار ئوپئوچۇق گۇمراھ ئىچىدىدۇر، دەۋاتىدۇ. سۈرىدە ئومۇمىي جەھەتتىن سۆز ۋە كالامنىڭ كۈچى گەۋدىلەندۈرۈلگەن. سۈرە ئىلاھىي كالام شىپى كەلتۈرۈلگەن ھالدا باشلانغان بولۇپ، 6-ئايەتتە كۈچىنى بىلىم، يەنى ھەقىقەتتىن ئالمىغان سۆزنىڭ بىھۇدە ئىكەنلىكىگە ۋە ئۇ ساختا سۆزنىڭ جەلپ قىلىش كۈچىنىڭ كىشىنىڭ دىققىتىنى، يەنى ۋە ئۇ ساختا سۆزنىڭ جەلپ قىلىش كۈچىگە كىشىنىڭ دىققىتىنى ئاغدۇرىدۇ. 12-دىن 19-ئايەتلەر تىلغا ئېلىنغان لوقماننىڭ ھېكمەتلىرى ياخشى سۆزنىڭ بىر مىسالى. بۇ يەردە خاتا گەپ چىقىپ قالدىمۇ؟ قېنى؟ 6-ئايەتتە كۈچىنى بىلىم، ھەقىقەتتىن ئالمىغان سۆزنىڭ بىھۇدە ئىكەنلىكىگە ۋە ئۇ ساختا سۆزنىڭ جەلپ قىلىش كۈچىگە كىشىنىڭ دىققىتىنى، تامام. يەنى ياخشى سۆزنىڭ بىر مىسالى 12-ئايەتتىن 19-ئايەتكىچە ئوقۇساق چىقىدىكەن. سۈرىنىڭ ئىككىنچى بۆلىكى سۈرىگە ئىسمى بېرىلگەن ھەزرىتى لوقماننىڭ نەسىھەتلىرىگە ئايرىلغان. ئىنسانىيەتنىڭ ئۆزگەرمەس قىممەت قاراشلىرىنىڭ يەنە بىر ئىسمى بولغان ئىسلامنىڭ بارلىق زامان ۋە ماكانلار چەكلىمىسىنىڭ خالىي بولغان پىرىنسىپلىرى بۇ نەسىھەتتە بايان قىلىنماقتا. قەدىرلىك قېرىنداشلار، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۇ ئايەتلەرنى مەن ئوقۇماي، 12-ئايەتتىن 19-ئايەتكىچە بۇ يەردە ئېلىغلىكەن. يەنى بىز لوقمانغا ھەقىقەتەن ھېكمەت ئاتا قىلدۇق. ئۇنىڭغا ئېيتتۇقكى، ئاللاھقا شۈكۈر قىلغىن. كىمكى شۈكۈر قىلىدىكەن، ئۆزى ئۈچۈن قىلغان بولىدۇ. كىمكى كۇفرلۇق قىلىدىكەن، شۈبھىسىزكى، ئاللاھ بەندىلەردىن بىھاجەتتۇر. مەدھىيەگە لايىقتۇر. ئۆز ۋاقتىدا لوقمان ھەكىم ئوغلىغا نەسىھەت قىلىپ، ئى ئوغۇلچىقىم، ئاللاھقا شېرىك كەلتۈرمىگىن، شېرىك كەلتۈرۈش ھەقىقەتەن زور گۇناھتۇر، دېدى. ئىنساننى ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىشقا بۇيرۇدۇق. ئانىسى ئۇنى قورسىقىدا ئۈستى-ئۈستىگە ئاجىزلىق بىلەن كۆتۈردى. 2 يىلدا ئۇنى ئەمچەكتىن ئايرىدى. ئى ئىنسان، ماڭا ۋە ئاتا-ئاناڭغا شۈكۈر قىلغىن. ئاخىر قايتىدىغان جاي مېنىڭ دەرگاھىمدۇر. ئەگەر ئاتا-ئاناڭ سېنى سەن بىلمەيدىغان نەرسىنى ماڭا شېرىك كەلتۈرۈشكە زورلىسا، ئۇلارغا ئىتائەت قىلمىغىن. ئۇلارغا دۇنيادا ياخشى مۇئامىلىدە بولغىن. يەنى دىنىڭغا زىيان يەتمەيدىغان ئاساستا ياخشىلىق قىلغىن. ماڭا تائەت بىلەن قايتقان ئادەمنىڭ يولىغا ئەگەشكىن، ئاندىن مېنىڭ دەرگاھىمغا قايتىسىلەر. سىلەرگە قىلمىشىڭلارنى ئېيتىپ بېرىمەن. لوقمان ئېيتتى: ئى ئوغۇلچىقىم، قىلمىشىڭ قىچا چاغلىق نەرسە بولۇپ، ئۇ ئويۇل تاشنىڭ ئىچىدە، يەنى ئەڭ مەخپىي جايدا، يا ئاسمانلارنىڭ قېتىدا ياكى زېمىننىڭ ئاستىدا بولسىمۇ، ئاللا ئۇنى ھازىر قىلىدۇ، ئۇنىڭ ھېسابىنى ئالىدۇ. ئاللا ھەقىقەتەن ئىنچىكە كۆزەتكۈچىدۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. ئى ئوغۇلچىقىم، ناماز ئاللاھقا بەندىلىكنى ۋاقتىدا تەئدىل ئەركان بىلەن ھەقىقىي شەكىلدە ئادا قىلغىن، ئوقۇغىن. ھەر دائىم كىشىلەرنى ياخشىلىققا بۇيرۇغىن، يامانلىقتىن توسقىن، ساڭا يەتكەن كۈلپەتلەرگە سەۋر قىلغىن. چۈنكى ھەقىقەتكە دەۋەت قىلغۇچى ئەزىيەتلەرگە ئۇچراپ تۇرىدۇ. بۇ ھەقىقەتەن قىلىشقا ئىرادە تىكلەشكە تېگىشلىك ئىشلاردىندۇر. كىشىلەردىن مەنسىتمەسلىك بىلەن يۈز ئۆرۈمىگىن، زېمىندا غادىيىپ ماڭمىغىن. ئاللا ھەقىقەتەن ھاكاۋۇر، ئۆزىنى چوڭ تۇتقانلارنى دوست تۇتمايدۇ. ئوتتۇرا ھال ماڭغىن، ئاۋازىڭنى پەسلەتكىن، ئاۋازلارنىڭ ئەڭ زېرىكەرلىكى ھەقىقەتەن ئېشەكلەرنىڭ ئاۋازىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، مېنى بۇ يەردە ئاپتورمۇ بىر ئېغىز گەپ قىپتۇ، بۇنى ئوقۇۋېتەي. گەرچە ئۈستىدىن مىڭلارچە يىل ئۆتسىمۇ، ئىنسانىيەت ئالىمىدە ياڭرىغان بۇ ياڭراق سادانىڭ يوق بولمايدىغانلىقىنىڭ دەلىلى بولغان مەزكۇر ھېكمەتلەر سۆزنىڭ تەربىيە مەقسىتىدە ئىشلىتىلىشىنىڭ ئەڭ ياخشى ئۆرنەكلىرىدىن بىرى. ئاۋازىڭنى يۇقىرى قىلما دېگەنلىك ئەسلىدە سۆزنىڭ قىممىتىنى يۇقىرى كۆتۈر دېگەنلىكتۇر. بۇ ئايەتلەردىن كېيىن سۆز سۆزلەرنىڭ سۇلتانى بولغان ئاللاھنىڭ سۆزلىرىگە كەلتۈرۈلگەن. ئەگەر يەر يۈزىدىكى دەرەخلەرنىڭ ھەممىسى قەلەم بولغان، دېڭىز سىياھ بولغان، ئۇنىڭغا يەنە يەتتە دېڭىزنىڭ سىياھى قوشۇلغان تەقدىردىمۇ، ئاللاھنىڭ سۆزلىرىنى يېزىپ تۈگەتكىلى بولمايدۇ. ئاللا ھەقىقەتەن غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. بىسمىللاھىررەھمانىررەھىم. ولو أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم. صدق الله العظيم. يەنى ئەگەر يەر يۈزىدىكى دەرەخلەرنىڭ ھەممىسى قەلەم بولغان، دېڭىز سىياھ بولغان، ئۇنىڭغا يەنە يەتتە دېڭىزنىڭ سىياھى قوشۇلغان تەقدىردىمۇ، ئاللاھنىڭ سۆزلىرىنى يېزىپ تۈگەتكىلى بولمايدۇ. ئاللا ھەقىقەتەن غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. 27-ئايىتى. ئەمدى قېرىنداشلار، ھەممىمىزنىڭكى بالىلىرى بار، ياكى بولمىسا توي قىلىش ئالدىدا، ياكى بولمىسا ھېچ بولمىسا بىز بالا بولۇپ باققان بىر ئىنسانلار. شۇڭا بىر ئىنسان بىر تەربىيە قىلغان ئوغلىنىڭ ياكى قىزىنىڭ قەلبىدە لوقمان ھەكىم تەربىيە قىلغاندەك سۈرەتتە تەربىيە قىلىپ، ئاشۇ نەرسىلەرنى، ئاشۇنداق ئاللادىن قورقۇش، ھەر ۋاقىت قاراپ تۇرىدىغانلىقىدىن ئىبارەت مۇنداق نۇقتىلارنى تەرىپلەپ، ئۇ نەرسىنى ئاشۇنداق بىر شۇئۇر، ئاشۇنداق بىر ئاڭنى شەكىللەندۈرۈش ئاسان بىر ئىش ئەمەس، قەدىرلىك قېرىنداشلار. مېنىڭ ئوغلۇم 16 ياشقا كىردى، بىرىنچى ئوغلۇم 2000-يىلى تۇغۇلغان. كىچىك ئوغلۇم 2.5 ياشتا. يەنى بىز بالىلاردا مۇشۇنداق ئۆزلۈكىدىن بىر خىل ئىچىدىن چىقىرىپ قىلىدىغان بىر نەرسىنى شەكىللەندۈرۈش ئۈچۈن جىق جاپالارنى تارتتۇق. ئاددىيسى مەنمۇ، مەسىلەن، ئۆگىنىشكە باسمايمەن بالىنى. ئەمما ئۆگىنىش قىلساڭ ياخشى بالام. نە ئەكەرسەڭ ئۇنى بېجەرسىن. ئىشقىلىپ، سەن نېمە قىلغان بولساڭ، سەن قانچىلىك جاپا تارتقان بولساڭ، شۇنىڭغا چۈشلۈك چىشلەيسەن. ئىشلىگەن چىشلەيدۇ، دەپ نەسىھەت قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن، ئىشقىلىپ بىزنىڭ ئىچىدىن كېلىپ قىلىدىغان ئاشۇنداق تەرىقىدە بىر ھايات شەكلىنى شەكىللەندۈرۈشنى تەلەپ قىلىمەن. شۇنى ئارزۇ قىلىمىز ئەمدى ئوغلىمىزدىن. ئىنشاللا ئۇمۇ بۇلار ئىچىدىن چىقىرىپ ئۆگىنىش قىلىدىغان بىر ئەھۋال. باشقىلارنىڭكى بالا تەربىيەلەش ئۇسۇللىرىنى كۆردۈم، بەزى بىززات كۆرگەنلىكىم بار. يەنى ئاشۇ تىزلىنىپ، تىزلاندۇرۇپ ئولتۇرۇپ بالىنىچۇ، ئۇنى قىل، بۇنى قىل، ئۇنى يادلا ياكى بۇنى قىل دەپچۇ، ئاشۇنداق تەربىيە قىلغانلارنى كۆردۈم، لېكىن بىز ئۇنىڭغا چىدىيالمىدۇق. ئانداق ھالەتتە تەربىيەلەشنى ئېلىپ بولالمايمىز. يەنى بىز ئۇنداق تەربىيەلەنمىگەن، شۇڭلاشقىمۇ شۇنداقمۇ ئەمدى ئۇقمىدۇق. شۇڭلاشقا ئىچىدىن كېلىپ بىر ئىش قىلىدىغان مۇشۇنداق بىر ھالەتنى، يەنى تۇتقۇمۇ دەيدىكەن، تۈنۈگۈن سىنان جاناننىڭكى بىر TEDدە سۆزلىگەن بىر نۇتقىنى ئاڭلىغانتىم. شۇڭا ئىچىدىن كېلىدىغان، يەنى تۇتقۇ، يەنى ئىچىدىن كېلىدىغان بىر خىل نەرسە بولمىسا، بولمايدۇ. ئۇمۇ ئاسان شەكىللەنمەيدىكەن. ئەڭ چوڭ نەرسىنىڭ ئاشۇ ئىكەنلىكىنى بىلىمەن، موتىۋاتسىيون دەپ قويىدۇ، موتىۋېيشن دەپ دېگەنگە ئوخشاش. شۇڭلاشقا بۇ ھەممىڭلارنىڭكى مۇشۇ سۈرە لوقماننىڭكى 12-ئايەتتىن 19-ئايەتكىچە بولغان ئارىلىقنى يەنە بىر قېتىم ئوقۇپ چىقىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. بىز بالىلىرىمىزغا تەربىيە قىلغان چاغدا قانداق ئاۋاز بىلەن، قانداق تەربىيەلىدۇق؟ ئى ئوغۇلچۇقۇم دەۋاتىدۇ، قاراڭلار. بۇنداق تاتلىق گەپكە ئېرىمەيدىغان كىم بار ئەمدى شۇ؟ ھەي، ئۇ، بۇ دەپچۇ قىساق ياكىچۇ ئاچچىقلاپ مۇنداقچۇ قاپاقلىرىمىزنى تۈيتۈپ مانداق قىساق ياخشى تەربىيە بولامدۇ؟ قارشى تەرەپ بىزنىڭ چىرايىمىزغا قارايدۇ ئادەتتە، مەسىلەنچۇ. بىزنىڭكى روھىي ھالىتىمىزگە قارايدۇ. مەن بىر گەپنىڭكى ئاساسەن مەنىسىگە قارىمايدىكەن، ئىچەرلىكى بىلەن ئانچە ئالاقىسى يوقكەن. ئاشۇ تاشقى كۆرۈنۈشىمىز، بىزنىڭكى گۈزەل تەبەسسۇمىمىز، بىزنىڭكى چىرايىمىزدىكى خۇشلۇق، شۇ نەرسىگە قاراپ، ئۇندىن كېيىن قارشى تەرەپمۇ دادامنىڭ ئاچچىقى كەپتۇ ياكى بولمىسا ئۆزى ئېچىلىپ، بىر كىلاپانلار ئېچىلىپ، يۈرەكلەر ئېچىلىپ، پەتىك بولۇشقا، پەتىك ئەت مېنى ياكى بولمىسا مەن شۇنىڭغا ھازىر دەيدىغان ھالەتكە كېلىدىكەنچۇ. شۇڭلاشقا، بۇ بەك مۇھىم نۇقتا ئىكەن. مېنىڭغۇ بىراز قان بېسىمىم بار. شۇنداق بولسىمۇ ئەمدى دارى يەپ تۇرۇۋاتىمىز، لېكىن بەزىدە ئاچچىقىمۇ كېلىپ قالىدۇ، لېكىن كېيىن يەنە پۇشمان قىلىمىز. بۇ ياخشى ئىش ئەمەس، قېرىنداشلار. شۇڭلاشقا سۈرە لوقماننى قايتىدىن بىر ئوقۇيلى. ئاتا-ئانىمىزغا بۇرۇن دەپ سالغان گەپلىرىمىزگە تۆۋە قىلايلى. ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىنكى تەربىيەلىرىمىزدە، تەربىيەلىنىشلىرىمىزدە بۇ قۇرئانى كەرىمنىڭكى بۇ سۈرىلىرىنى، لوقمان سۈرىسىنىڭكى بۇ مەزمۇنلىرىنى ھەر زامان قۇلىقىمىزدا جاراڭلايدىغان بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. قۇلىقىڭىزدا كۆپە بولسۇن دەيدۇ يا، ئائىلە تەربىيەسىندە لوقمان سۈرىسىنىڭ 12-ئايەتتىن 19-ئايەت بولغان ئۇ بۆلۈم قۇلىقىمىزدا كۆپە بولسۇن. گەرچە ئۈستىدىن مىڭلارچە يىل ئۆتكەن بولسىمۇ، ئۇنى دەپ ئۆتەپ كەتتۇق. ئىلاھىي كالامنىڭ مەنىسىنى ھەرگىزمۇ يېزىپ تۈگەتكىلى بولمايدىغانلىقىنى بۇنىڭدىنمۇ ياخشى ئىپادىلەپ بەرگىلى بولمايدۇ. سۈرىدە قارىغۇلارچە ئەجدادلار ئىزىنى تەقلىد قىلىپ مېڭىش تەنقىدلەنگەن. ئەگەر ئۇلارغا ئاللا نازىل قىلغان نەرسە، يەنى قۇرئانغا ئەگىشىڭلار دېسە، ئۇلار، ياق، بىز ئاتا-بوۋىلىرىمىزنىڭ دىنى تۇتقان يولىغا ئەگىشىمىز دەيدۇ. ھازىرمۇ بار مۇنداقلار؟ بار. بۇرۇنقىلار ھەممىنى ياخشى بىلەتتى، ئوبدان بىلەتتى. بىز ئاشۇ بۇرۇنقىلارغا ئەگىشىمىز دەيدۇ. قۇرئانغا ئەگىشىڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ تەربىيەلىگەن ساھابىلارنى، ئۆزىمۇ شۇنى ئىجرا قىلغان تۇرسا، دېسە، سەن ھەدىس ئىنكارچىسى دەيدۇ. ھەدىس ئىنكارچىسى دېگەن گەپ يوق بۇ يەردە شۇ. بىز ھەدىس ئىنكار قىلمىدۇق. قۇرئاننىڭ سۈزگۈچىدىن ئۆتكۈزدى دېدۇق. شۇنداقمۇ يا؟ قۇرئاننىڭ سۈزگۈچىدىن ئۆتسە، بولدى، ئۇ ھەدىسنى بىز ئېلىپ ماڭايلى. بولمىسا، بىزنى تەپرىقىچىلىققا سالىدىغان، بىزنى شىئە، سۈننى، ۋاھابىي، سۇپىي دەپچۇ، بىر-بىرىمىزنى بۆلەپ قىلىدىغان مانداق مەزھەپبازلىق، تەرىقەتۋازلىق، مانداق نەرسىلەرگە ئەكىرىپ بىزنىچۇ ئارىمىزغا پىتنە سالىدىغان ياكى بولمىسا قۇرئانى كەرىمنى چۈشىنىشىمىزگە توسالغۇ بولىدىغان مانداق يوللار بولسا، مانداق نەرسىلەر بولسا، بىز ئۇنى ئالمايلى. بىز قۇرئانى كەرىمنىڭ سايىسى ئاستىدا ماڭايلى. دېدۇك ئەمدى. باشقىلار گەپنى قىلىۋېرىدۇ، ئاغزى بولغان قونۇشۇر دەپتۇ. سۆزلەۋەرسۇن، قىيامەتتە ئاللا ئۆزى ھېسابنى ئالىدۇ. بۇ يەردە تەقلىد تەنقىدلەنگەن. چۈنكى تەقلىد ئىنساننىڭ ئۆزىگە بېرىلگەن ئىرادە ۋە ئەقىلنى يوق قاتارىدا كۆرىدۇ. ئىرادە ۋە ئەقىلنى يوق قاتارىدا كۆرگەنلىك ئىنساننى ئىنسانلىقتىن چىقىرىپ تاشلىغانلىق. بۇ ئىككى نېمەتكە خىيانەت قىلغانلىق بولىدۇ. بۇ ئايەت بۇ نۇقتىدا ھەقىقەتنىڭ مەنبەسى ئاتا-بوۋا ئەمەس دېمەكتە. ئىككى نېمەت نېمىكەن؟ ئىرادە ۋە ئەقىل. بىراق لوقماننىڭ نەسىھىتىگە ئوخشاش، لوقماندەك ياخشى بولغان ئاتا-ئانا بوۋىلارنىڭ ياخشى بولغان نەسىھەتلىرىنى قوبۇل قىلىنىشى كېرەك دېمەكتە. سۈرىنىڭ ئارقىمۇ ئارقا ئاتا-ئانا ۋە پەرزەنت مۇناسىۋىتى ھەققىدە توختالغانلىقىنى ئاخىرىدىكى ئايەتلەردىنمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. بۇ ئايەتتە، ئى ئاتا-ئانىلار، ئەگەر پەرزەنتىڭلارغا شاپائەت، يەنى ياردەم قىلماقچى بولساڭلار، ئۇنىڭغا ئاخىرەتتە ئەمەس، بۇ دۇنيادا تەربىيەلەڭلار. ئۆرنەك بولۇشۇڭلار، ياخشى نەسىھەتلىرىڭلار، توغرا يولغا يۈزلەندۈرۈشۈڭلار بىلەن شاپائەت قىلىڭلار، دېمەكتە. بۇ تەۋسىيەنى پەرزەنتنىڭ ئاتا-ئانىسىغا بولغان شاپائىتى تەرىپىگە ئۆرۈپ چۈشىنىشكىمۇ بولىدۇ. ھېساب كۈنى ھېچقانداق بىر ئاتا-ئانىنىڭ پەرزەنتىگە، پەرزەنتىنىڭ ئاتا-ئانىسىغا پايدىسى بولمايدۇ، قېرىنداشلار. بىسمىللاھىررەھمانىررەھىم. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. صدق الله العظيم. ئى ئىنسانلار، رەببىڭلارغا بۇيرۇقلىرىنى ئورۇنلاش، مەنئى قىلغان ئىشلاردىن چەكلىنىش بىلەن مەسئۇلىيىتىڭلارنى ئادا قىلىڭلار. شۇنداق بىر كۈندىن قورقۇڭلاركى، ئۇ كۈندە ئاتا بالىسىغا ئەسقاتمايدۇ، بالىمۇ ئاتا-ئانىسىغا ئەسقاتمايدۇ. ئاللانىڭ ۋەدىسى ھەقىقەتەن ھەقتۇر. سىلەرنى ھەرگىز دۇنيا تىرىكچىلىكى مەغرۇر قىلمىسۇن. شەيتاننىڭ سىلەرنى ئاللانىڭ ئەپۇسىنىڭ كەڭلىكى بىلەن مەغرۇر قىلىشىغا، ئالدىشىغا يول قويماڭلار. سۈرىنىڭ 33-ئايەتكەن، لوقمان سۈرىسىنىڭ. سۈرىنىڭ ئاخىرقى ئايىتى كالام ئەدەبىياتىمىزدا خاتا ھالدا شەكىللەنگەن بەش غەيىب مەسىلە، مۇغەييىباتى خەمسە ھەققىدىكى 34-ئايەتتۇر. ئەسلىدە بۇ ئايەتنىڭ لەۋزىنىڭ شاھىتلىقى بىلەن شۇنى ئېيتىشقا بولىدۇكى، ھېچقانداق بىر ئىنسان بىلەلمەيدىغان ۋە پەقەت ئاللاھلا بىلىدىغانلىقى تەكىتلەنگەن مەسىلە بەش ئەمەس، ئۈچ. ئاخىرقى سائەت، قىيامەت ھەققىدىكى مەلۇمات. كېلەچەكتىكى ئىشلار قەيەردە ئۆلىدىغانلىقى. ئايەت تىلغا ئېلىنغان قالغان ئىككى ماددا مۇنداق شەكىلدە كەلگەن: يامغۇرنى ياغدۇرغۇچى ئۇ ئاللاھتۇر. رەھىملەردە بالا ياتقۇدا ماكانلاشقاننى بىلگۈچى ئۇ ئاللاھتۇر. مەلۇم بولغاندەك، بۇ ئىككى جۈملىدە بىلىمنىڭ ئاللاھقىلا خاس قىلىنغانلىقى ۋە ئىنساندىن خالىي قىلىنغانلىقى بايان قىلىنمىغان. ئەسلىدە بۇ ئايەت ئىنسان بىلىمىنىڭ چەكلىك ئىكەنلىكىنى ئىما قىلىدۇ. دېمىسىمۇ، ئايەتنىڭ ئاخىرقى جۈملىسى سۈرىنىڭمۇ ئاخىرقى سۆزىدۇر. ئاللا ھەقىقەتەن پۈتۈن ئىشلارنى بىلىپ تۇرغۇچىدۇر. شەيئىلەرنىڭ ئىچكى ۋە تاشقى تەرەپلىرىدىن تولۇق خەۋەرداردۇر. 34-ئايىتى. قەدىرلىك قېرىنداشلار، بىر چاي ئىچىۋالاي. قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابتىن بىز مۇشۇنداق دەرس قىلىپ يۈرۈپ، بۈگۈن 75-كۈنى بولۇشى مۇمكىن، بەلكىم 80-كۈنى. بىز شۇنداق قىلىپ 75-سۈرە لوقماننى ئۆگىنىپ ئۆتتۇق. بۇنىڭدا ھاياتىمىزغا بىۋاسىتە مۇناسىۋەتلىك، ھەممىسى مۇناسىۋەتلىكتە، قانداق دەرسلەرنىڭ، ساۋاقلارنىڭ بارلىقىنى بىراز باياتىن مەن سىلەرگە ھازىر ئاساسەن كىتابنى ئوقۇپ، ئۆزئارا تەھلىل قىلىپ، مۇشۇ يەرگە كەلدۇق. بىر ئىشنى، يەنى بىر تاما-تاما كۆل تولا دېگەن گەپمۇ بار. ئۇندىن باشقىمۇ، ئەمدى تاشنى سۇ تېشىدىغۇ تاشنى. ئۇ تېشىشتىكى سۇنىڭ كۈچىدىن ئەمەس ئۇچۇ. ئاشۇ سۇنىڭكى توختىماستىن بىر تېمىم، بىر تېمىم، بىر تېمىم تېمىپ، تېمىپ، تېمىپ تۇرۇپ، ئاخىرى تېمىۋەرگەندىن كېيىن ئۇ تاشنى تېشەلەيدۇ. شۇنىڭغا ئوخشاش، مېنىڭمۇ كۈچۈم ناھايىتى ئاجىز، ناھايىتى ئاجىز بىر بەندىمەن. ئۆزەمنىڭكى نېمىسىدىنمۇ تېخى ئۆزەم يېتىشەلمەيمەن. مۇشۇنداق بىر بەندە. ئەمما سىلەرگە بۇ كىتابنى ئۆزەمنىڭكى ئاۋازى ئارقىلىق، ئۆزەمنىڭكى بولغان ئايپەد، مىنى ئايپەد يا باشقا تېلېفون، ئۆيدىكى ئىنتېرنېت ياكى ئىشخانىدىكى ئىنتېرنېت ئارقىلىق، يەنە بىرسىگە نەچچە يىل يانقىسى ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى دەرسلىرىنى كۆپ تىڭشىغان ۋە بۇنىڭكى كىتابلىرىنىڭ ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنىپ، خەلقىمىزگە سۇنۇلۇشى ئۈچۈن توختىماستىن تىرىشقانلىقىمىز تۈپەيلىدىن، بۇنى مەن سۇنۇشنى ئۆزەمگە، قاسىڭلار بىلەن پايلىشىشنى ئۆزەمگە بىر ۋەزىپە، ئۆزەمگە بىر ۋەزىپە دېسەم بولمايدۇ، كۆڭۈللۈك، خەيرلىك بىر ئىش قاتارىدا كۆرۈپ قىلىپ كېلىۋاتىمەن. بۇ ئىككى كىتاب، بىرسى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، تۈركچىسى مۇستافا ئىسلام ئوغلىنىڭ، بۇمۇ ئۇيغۇرچىسى قىلىپ مۇشۇنداق، بۇ ساناق نۇسخىسى 30 پارچە بېسىلغان، تۈگىدى بۇ. مەن سىلەرگە سۇنۇۋاتىمەن، ئىنشائاللا. بۇنىڭدا بىر پايدا ئالغان بولۇشۇڭلار مۇمكىن. ماڭا كۆپ، مەن بىلەن بۇ پىكىرلەشكەن قېرىنداشلىرىمىز توختىماي، قويماي ئىزدەپ كۆرۈۋاتىمەن. بەك ياخشى مەزمۇنلارنى سۆزلەۋاتىسىز، ھاياتىڭىزغا، ئەمەلىيەتكە بىرلەشتۈرۈپ دەپ دېگەن ياخشى تەلەپ پىكىرلەر بولدى. بۇنىڭدىن بەك سۆيۈنىمەن ھەممىڭلاردىن. شۇڭلاشقا بۇ دەرس تۈگىگەندىن كېيىن، ئىنشائاللا، خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. What is Islam؟ بۇنىڭكى ئىنگلىزچىسىنى مەن ئىنگلىزچە بىر قېرىندىشىمىز قىلسا، ئىنگلىزچىنى ياخشى بىلىدىغان، تەلەپپۇزى ئوبدان ئادەم، مۇشۇنداق دەرس قىلىپ بەرسە تېخى ياخشى. بۇ خەنزۇچىسىنى تەرجىمە قىلغان بۇرادىرىمىز باتۇر، ياق، دولقۇن قېرىندىشىمىز، ئەگەر ئۆزى خالىسا، بۇ خەنزۇچىدىن دەرس قىلىپ بەرسە، مەن بۇنىڭ ئۇيغۇرچىسىنى ئىنشائاللا، ئەگەر باتۇر ئۆزى خالىسا، مەن قىلاي دېسە، ئۆزى قىلسۇن، ئۆزى تەرجىمە قىلغان. بولماي قالسا، مەن بۇنى سۇنساممۇ بولىدۇ. ئۆزەممۇ ئىسمەكنىڭكى كۇرسىدا ئوقۇۋاتىمەن. ئۆتكەن يىلى دىكسىيون، يەنى قانداق قىلغان چاغدا akıcı konuşma دەيدۇ ئەمدى، توغرا گەپ قىلىش تۈركچىدە. شۇنىڭغا ئالاقىدار دەرسنى ئالغانتىم. ئاشۇ دەرسنى ئالغانلىق ئىسپاتىمىز، گۇۋاھنامىمىز بولغاچقا، بۇ يىل مەن ياپونىيەدىكى ۋاقتىمدا ئاشۇ دەرسنى بەرگەن، دىكسىيون دەرس بەرگەن ئۇستاز، مۇشۇنداق رادىيو پروگراممىچىلىقى دەرسى باشلاندى، باشلانغان بولدى، قايتىلا تىزىملاشلار باشلاندى. ئەگەر خالىساڭلار تىزىملىتىڭلار دېدى. مەن ئۇ چاغدا ياپونىيەدە تىزىملىتالماي قاپتىمەن. شۇنىڭ بىلەن تۈركىيەگە كەلگەندىن كېيىن ئەڭ ئاخىرىدا بىر ئېچىپ باقايچۇ دېسەم، 40-ئوقۇغۇچى بولاپ تىزىملىتىپتىكەنمەن. شۇ يەردە تىزىملاتتىم. ئاشۇ يەردە دەرس ئېلىۋاتتىم-ھە، رادىيو پروگراممىچىلىقى. بىر رادىيونى قانداق ماڭغۇزۇش كېرەك، ئۇنىڭغا قانداق پروگرامما تۈزۈش كېرەك دېگەندەك نەرسىلەرنى ئۆگىنىۋاتىمەن. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، ھەم بۇ خىل ئىشلارنى قىلىش مېنىڭ ھاياتىمغا ئاجايىپ چوڭ مەنا بېرىدۇ. مېنىڭ تاپقان پۇلۇم، تاپقان ھېلىقى بايلىقىم مۇشۇ دېسەم بولىدۇ ئەمدى شۇ. شۇڭلاشقا بەزى قېرىنداشلىرىمىز سەن شۇ مۇشۇنداقلا ئۆتۈپ كېتىدىكەنسەن دەيدۇ. رىزقىمىزنى ئاللا بېرىدۇ، بېرىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈنمۇ تىرىشىۋاتىمىز. كىتابلارنى بېسىۋاتىمىز، تارقىتىۋاتىمىز دۇنيانىڭ ھەممە يېرىگە. بۇ ئىشنىمۇ قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. قىلغاندىمۇ ئەھلىيەتنى ئېلىپ، يەنى ئەھلى بولاپ قىلىشقا تىرىشىمىز. شۇڭلاشقا بۇ دەرس لوقمان سۈرىسى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىدىكى 75-سۈرىنىڭ دەرسى تۈگىدى. بۇ كىتاب تۈگىگەندىن كېيىن توختاپ قالارمىكىن دېمەڭلار. بۇ كىتابنىڭكى ئۇيغۇرچىسىنى، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن كىتاب، دۇنيا بويىچە يىغىلغان 2000مۇ 3000 سوئالنىڭ ئىچىدىن تاللاپ 200گە جاۋاب بەرگەن ناھايىتى ئېسىل كىتاب. ئىنشاللا ئۇنى سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. ئۇنداق بولسا بۇ خۇش خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن دەرسنى مۇشۇ يەردە تۈگىتىلى. كېلەر سائەتلىك دەرسىمىزدە سۈرە لوقماندىن كېيىنكى، يەنى سۈرىلەرنىڭ نازىل بولۇش تەرتىپى 76-سۈرە سەبە سۈرىسى بىلەن باشلايدىكەنمىز. ئۇنىڭدىن كېيىن زۇمەر باركەن، 78 غافىر، مۆمىن سۈرىسى ئىكەن. ئۇنداق بولسا ھەممىڭلارنى ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. كېلەر سائەت يەنە ئەتە ئىنشائاللا مۇشۇ سائەتلەردە ئىنتېرنېتتا كۆرۈشۈشكە ئاللا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت.